یک مسلمان خریستیان شده است. از پدر مسلمان همیشه فرزند مسلمان به دنیا میآید. مادرش یهودی ای نصرانی ای فرق نداره. فرزند همون بهترین پدر و مادر در توبه ای. همین پدر که مسلمان است او فرزند اتوماتیک که مسلمان است. وقتی که از دین او را گردوندن گویا مرتد شد. نعوذ بالله. همین پدری که همین بچهای جوان ما متاسفانه بعضیش ایروی مستی باشه، شاید بعضیش به بعضی سببا باشه، زنهای روسا میگیرن و بعدا میپرتاینشون نگه نمیکنن و فرزندای تولد شدگی را میگیرن خریستیان میکنن که به خدا قسم در پیش خدا جواب میگن فرزند مسلمان رو گرفتن کافر کردن با دست خچو. بسیار گناه عظیم است. به هر راه و وسیله باشه بودن پدر و مادر قبول ندارن هیچ گپ نیفته. در روسیه کو پدر و مادر در تاجیکستان یا زن بگی اینجا یا زنی تاجیک بگی انشالله 20 دقیقه‌شو دیگه بینشو کنه نگه اون را ترک کردن در کار نیست. حتما برام همون زنه که بیوه ایسر اینا و خطیش با زندگیش برقرار کنه مدام نکاح دارن و همون فرزنده که تربیه کنه. ولی همین جنایتی که زنا کرده کودک از زنا تولد شد یک راه خلاصی داره. همون فرزند به شرط فرزندی خوب به کمال برسه. اگر فرزندی خداشناس و پیغمبرشناس به کمال رسید پدر و مادر مقصد سعی کردن که هم فرزندی مؤمن و مسلمان و خوب کلان شود او توبه که کرد توبهش پذیرفته میشه انشالله خدای تعالی مجازاتش سخت نمیکنن. نباشه این زنا بدترین گناه است. جزاش به نهایت سخت است. هر کسی که زن میگیره محلش خیلی امکان و شرایط هست اهل کتاب هم که باشن بگیره اما بفهمی که شما مسئول هستی. یا با مطلع 3 طلاق قسم بخوره زن طلاق میشه به شک شبهه. لیکن اگر راست گفته باشه طلاق نمیشه. اما یا چی مسلم است یا مردی که در هر کار به زن طلاق میخوره و خیگید نیست. خیلی جوان مردی نداره. گر عاقلی مخر قسم اندر طلاقی زن هرچند مدعی زی قسم این طلاق کنه. آدمی به عقل حتی اگر به زن طلاق شامبتن مجبوریان باید قسم نخوره. اوه قسم واللهی ای باللهی ای تاللهی ای به خدا قسم بخور. نخود تو در کارات به زن قسم بخوری. همین خیلی نامردیه که در هر کار پای زنک بکشی به زن قسم بخوری که از راستش ملامت خلق است از دروغ بر تو طلاق گردد کابین طلب کند. اگر راست هم که بگوی مردم ملامتت میکنن. ولی همین افغانا یک عجیب یک غرور اسلامی دارن به خدا یک غرور جوان مردی دارن. همین مردی را که به زن قسم میخوره کو میگن این مردگو است. مردگو یعنی دیوس نباشید طلاق زن چی قسم بخوری گپی زن در دوره مردا چی میگه. از همین خاطر اصلا همین به زن طلاق خوردن که خودش نشانه بخیردی و جاهلی است. اگر به شرطی که همین گپایی که گفت است قسم بس 3 طلاق خورده است گپاش راست باشه زن طلاق شدگی نیست. لیکن اگر دروغ باشه دروغ گفته باشه 3 طلاق شد دیگه جای گپ نیست. 3 طلاق در مجلس واحد 3 طلاق است. تو زمانی که او زن شوهر دیگه نکنه به ایش شده حلال نمیشه. بویا سوال دیگه دارم. یکی سوال برادران تاجیک ما نماز میخوانند با پایهایشان طرف قبله کرده خواب میکنند پایان پاشانده شکافای میگن که محکمای هیچی نمیکنند. من میگم که کار فقط در وقت نماز میکنند تا که نمازخوان اذیت نشوه. نمیگن هیچی نمیکنند پیش پا محکم باشه در وقت خواب هیچی نمیکنند طرف قبله هم باشه. در وقت خوب پشت طرف قبله روز میکنه. پیش شکاف میگه پشت قبله میگه اگر شکاف چش نمیگه شکاف را قبله را میگه. خیلی گفتی. اصلا در مسئله قبله را احترامش هیچ جای شک و شبهه نیست. که خدای تعالی میگه که مقصد که در هر کجایی باشه در وقت عبادت رو به سوی قبله کنی. از جانب دیگر حضرت صلی الله علیه و سلم امتها را سخت تاکید کرده است لا تستقبلوا القبلة ولا تستدبروها بغائط و بول ولکن شرقوا او غربوا. حدیث امام بخاری است. در وقت قضای حاجت کردن روتونه طرف قبله و پشتونه طرف قبله نکنی به خاطر احترام قبله است. ببینید قضای حاجت اگر میکنی
бояд на пушти сини қибла биёя на руд биёя. дар халоҷо чун нишинӣ домани худ бармазан, пас биншину магӯтун ҳеҷ навъе аз калом. барои қазои ҳоҷат кишиштӣ бисёри баъд набардор лав домани изорота ки як кас бибина агар сатри аврат фарза ё шармандагиай паст бишина не ки гап назанда вақти қазои ҳоҷат одам гап бояд назана макрӯҳай. мега пушт сӯи қибла нею рӯи сӯи қибла не. дасти чап бояд ки дори сӯи қибла вассалом. ҳамин аслан одобу мустаҳабш ҳами аст ки агар имкону илоҷ бошад дар вақти қазои ҳоҷат дасти чап ба тарафи қибла шава, рӯ тарафи қибла, пишт тарафи қибла қасдан мақсад қазои ҳоҷат кардан гуноҳай, пайғамбар наҳй кардагия. аммо дар масъалаи ҳамин по дароз кардан тарафи қибла ягон наси шаръӣ омадагӣ нестай ки манъ шида бошад. аммо азбас ки қибла шиори дини исломай, эҳтироми шиори дини ислом барои мо шуморо воҷибай. мардои худо чӣ ҷӯи қибла поошуна тарафи падару модар дароз намекунанд. ҳамин ҳазрати имоми аъзам абу ҳанифа то вақте ки устозаш зинда буд, ҳамон ибни аби сулаймон дар куфа зиндагӣ мекард, поша тарафи хонаи устозаш ҳатто дароз намекардааст, на дар шиштан, на дар хоб кардан. ҳамин хеле одоб доштанд ки худои таоло дар илмшон баракат додина, баъди гузаштани 1000 сол ҳолирам номшона мегиранд, дили мардум гум мезана, пайрав доранд, диншон мақсад мазҳаб зиндаҳай, номшон зиндаҳай, китобҳошо дар байни мардум раваҷай, ба фатвоҳошо то ҳозира амал мекунанд. кори худо ба ин беадабию бетамизиёмон суханону дар зану фарзандои худмо дига асар намекунад. агар ба шарте ки имкону илоҷ боша, беҳтар аст ки ба хотири эҳтироми ҳамин қибла дроз накунанд. қибла ба ҳар ҳол эҳтиром. сен як одами калон агар пота дроз кунӣ ҳамн димоғаш месӯзад. қибла ҷониби ибодатай. не ки агар хона танг боша, шароити имкони дигар набоша, модом ки ба хотири таҳқиру тавҳин не, балки ака дигар илоҷи дигар нестай, мардак бояд истироҳат кунад. ҳамин хеле ҳолат боша, агар иншоалло рухсат ҳаст, агар ба шарти имкон боша дигар хоб кунанд барқасд намекора кунанд, кароҳият дора, хуб нестай, ҳамин айбии одоби исломӣ нестай. соли дигар 5 сол пеш дар русия бо як духтари рус шинос шудам. афсӯс ки аз ин муносибати мо як духтар ба дунё омад. баъд аз таваллуд кардани кӯдак мо никоҳ кардем бе дуои падару модар ва баъд аз як сол онҳоро ба Тоҷикистон бурдам. аммо волидайнам онҳоро баъди 2 моҳ аз хона пеш кард. бобоҷон, дунё дар назарам торӣ гаштааст. фикри духтарам ва ояндаи ӯ маро чанд бор ба худкушӣ қариб овард. волидайнам гуфтанд ки ӯ лоиқи ту нест ва ӯ туро ҷоду кардааст ки ту ин қадар дӯсташ медорӣ. савол ин аст ки дар қиёмат барои духтарам ман ҷавобгарам, зеро ӯ дар муҳити ғайриисломӣ калон мешавад ва модараш намегузорад то ман духтарамро бо тарзи исломӣ тарбият кунам. илтимос бобои азиз, барои ин саволҳо шуморо дер боз мекобам. як саол шуд, илтимос ҷавоб гардонед. ҳанӯз зан русай? русай. исломо қабул кардааст ё не? иҷода ки нагуфта исломо қабул карда. никоҳша гуфта ки никоҳ карда. машоалло. аслан никоҳи байни мусалмон бо зани аҳли китоб аз назари шариат дурустае. зеро худои таоло рухсат додааст. хуб фақат баъзе аз фуқаҳо, ҳатто баъзе аз соҳабаи пайғамбар барои дуруст шудани никоҳи марди мусалмон бо зани аҳли китоб баъзе шартҳо гузоштагианд. аз ҷумла ҳазрати абдуллоҳ ибни умар разияллоҳу таъоло анҳумо, писари аршади ҳазрати умари форуқ, ӯ таъкидш ҳамин аст ки марди мусалмон дар сурате метавона бо зани китобӣ никоҳ кунад ки ҳамун зан дар дорулислом зиндагӣ кунад, дар кишвари мусалмонон бошад. агар ба шарти дар кишварҳои хучу бошад, дар дорулкуфр бошад, никоҳаш дуруст нестай. аммо дигар тамоми фуқаҳо ва ҳама мақсад уламову бузургон фатвошон ҳамин аст ки
درست هست. من الذين اوتوا الكتاب و قرآن یا خیلی والمحصنات من الذين اوتوا الكتاب حل لكم، زنهای محصنه از اهل کتاب برای شما را حلال هستند. او ابتدای زندگیشو که زندگی کردیان حرام است، برای که به نکاح های نکاح نه فقط در بین مسلمان ها، در بین هم اهل کتاب هم هستند. همین خاطر نکاح بین مسلمان و زن اهل کتاب درسته. فرزند هم وقتی به دنیا اومد، این فرزند مقصد که از نظر شریعت مردم که بین پدر و مادرش یگون بستگی نیست، نکاح نیست، فرزند حرامزاده است. اما مردم که همین مرد نسب یا دختر به خودش نسبت میده، مسئول یعنی فرزند است. یعنی او پدرش مسلمان است، یعنی فرزنده که او گناه نداره. پدر مسلمان است. تصور کنه که اگر مادر مسلمان نباشه، مادر اهل کتاب باشه، خدای نکرده اما دخترچه را خریستیان که کنن، اگه بدگی او وقتی که در بین رسوای دیگه یک جا تعلیم اسلامی میگیره، همه آدم همه جوان در پیش پروردگار جواب میگه. یعنی به عیب یک مسلمان خریستیان شده است. از پدر مسلمان همیشه فرزند مسلمان به دنیا میآید. مادرش یهودی ای نصرانی ای فرق نداره. فرزند همون بهترین پدر و مادر در توبه ای. همین پدر که مسلمان است، او فرزند اتوماتیک که مسلمان است. وقتی که از دین او را گردوندن گویا مرتد شد. نعوذ بالله. همین پدری که همین بچهای جوان ما متاسفانه بعضیش ایروی مستی باشه، شاید بعضیش به بعضی سببا باشه، زنهای روس هم میگیرن و بعدا میپرتاینشون، نگه نمیکنن و فرزندای تولد شدگی را میگیرن خریستیان میکنن که به خدا قسم در پیش خدا جواب میگن. فرزند مسلمان رو گرفتن کافر کردن با دست خچو. بسیار گناه عظیم است. با هر راه و وسیله باشه، مردم پدر و مادر قبول ندارن، هیچ گپ نیفته. در روسیه کو پدر و مادر در تاجیکستان یا زن بگی اینجا یا زنی تاجیک بگی انشالله 20 دقیقه نگه بینشو کنه، نه که اون را ترک کردن در کار نیست. حتما برام همون زنه که بیوه ایسر اینا و خطیش با زندگیش برقرار کنه، مردم نکاح دارن و همون فرزنده که تربیه کنه. ولی همین جنایتی که زنا کرده، کودک از زنا تولد شد، یک راه خلاصی داره، همون فرزند به شرط فرزندی خوب به کمال برسه. اگر فرزندی خداشناس و پیغمبرشناس به کمال رسید، پدر و مادر مقصد سعی کردن که هم فرزندی مؤمن و مسلمان و خوب کلان شود، او توبه که کرد توبهش پذیرفته میشه، انشالله خدای تعالی مجازاتش سخت نمیکنن. نباشه این زنا بدترین گناه است، جزاش به نهایت سخت است. هر کسی که زن میگیره محلش خیلی امکان و شرایط هست، اهل کتاب هم که باشه بگیره، اما بفهمی که شما مسئول هستی.